بسم الله الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تُس تُسی وخ بلتی ادب چاری کھہ نہ بندہ حقیر اصغر ماشاءاللہ ہلالی نی دنیا بر یودپی اتی فیولی کاکا فونونگ، لداخ کرگل یودپی کاکا فونونگ، جموں کشمیر شخص یودپی کاکا فونونگ لا ستونگ ستونگ جونا سلامی بلٹن پو کھورے جوبیس لا حاضر یود جو۔ دِرِنگ تُس تُسی وخ بلتی ادب محفلی نو شخص یود نی بزرگ جناب اپو حاجی غلام حسین فیاقپو، کھوری فیاقپو اخچسمی پو عرف عام اپو خان صاحب مشہور یود جو۔ کھوری فیاقپو عمر پو 93 سال اِن جو۔ اور ماشاءاللہ دوسے سا حشاس بشاس کھوری فیاقپو صحت و سلامت تندرستی دعا بید خداوند عالی بارگاہ نو کھوری فیاقپو لا طول عمر عطا مِن شک۔ آمین۔ زیرے ن٘تی دعا یود جو۔ اور تا حیات صحت و سلامت یق شک زیرے دعا یود۔ اور نی قابل احترام کُن گوپا سا کسل بیونگ جو۔ ن٘تی دی بلتی لچارہ تُس تُسی وخ بلتی ادب اور بلتی لچارو دیو لا چنگرا سے زیر دوک، لچانگرا سے زیرے ژھوک، سکیانگرا سے زیرے ژھوک۔ تو تُس وقت چِگی نو، تُسی وقت نو دیکھہ سوسوے سکیانگ سکیانگ نہ دینے کھوتی رسوم چی یودسُک، لیکن دین اسلام اونگفی بعد لا دی لچانگرو چانگ چانگ زیر یودپی لچانگرو بزرگان دین کُن نہ، دی بزرگ کُن نہ، شخصیات کُنی سی دیکھہ اسلامی ترویج بید یودپی تہذیب، اسلامی تہذیب ناجونگ سو دیکھہ اسلامی ثقافتی پرچار بے دیکھہ نہ شروع سونگس۔ تو یونا ینگبو دِرِنگ اپو حاجی محمد حسین فیاقپو دے تُس وخ سی زمانی ن٘دانگ لا زکی پہلوان زیربی یودپی، دے پہلوان پی بی پس منظر پو بی نو اور دے حوالی کھہ جو کہ لداخ کرگل یودپی کاکا فونی خصوصاً زکی پہلوانی باری نو معلومات چی مِن زیر یودپا جو۔ دے حوالی کھہ دِرِنگ اپو محمد خان کھوری فیاقپو نہ پہلوان دے اتی فیولی دے تُسو نمزی وخ سی زکی پہلوانی باری نو کھوری فیاقپو سی فوتمو کسل چی بیونگسے نہ اجو زیر جو۔ یا جو، بسم اللہ جو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اتا نہ ان٘و تخفہ یودپی مِنگ تخپو کلبی۔ کلبی اپو زکی پہلوانی جو۔ بخشش۔ یا کھوے پہلوانی تھونگسے۔ بخشش جو، بخشش جو، بخشش۔ یا لہ ن٘ا سکون کھوے ظلمی تخفہ یودپو زکی۔ بخشش جو۔ بخشش جو، بخشش جو۔ دے وقت پینُوک لداخ سیانگ نو نہ بوتی پہلوان چِک اونگسُوک۔ بخشش جو۔ کرگیولے کھہ۔ کرگیولے کھہ، بخشش جو۔ کرگیولے کھہ کھونگ کوربتھانگ کھہ تھونے نہ کھو رجس زیرسُوک۔ بخشش جو۔ بخشش جو۔ ن٘رانگ نہ کھل کھن سُو یودا؟ بخشش۔ ن٘رانگ اما چُون٘ی سی، اتا چُون٘ی سی ن٘ت یود۔ بخشش۔ لو چُون٘ی سی ن٘ا امی پی پی تھونگ کھن۔ بخشش۔ ن٘رانگ نہ کھل کھن سُو یودا؟ سُو یودا؟ زیربا نہ پشکومی وزیر پو ژل کھورسید فوٹو لا لوق نہ یا کھو۔ دیکھہ پوری گا ار کسے نہ یا کھو۔ بخشش جو۔ کھو نہ کھل کھن چِگی چنگ زوستے مہ گوا نہ، یو کر تھقسیانگ چنگ یود نہ یود۔ بخشش جو۔ وقت پو دے وخ لا کھرمنگ لا کر تھقسے زیرید سو۔ کھرمنگ لا جو۔ کر تخشہ۔ کر تخشہ۔ بخشش۔ دو یتانگ لا ن٘وزِن گوے مین، لداخ نہ کرگیولو۔ بخشش۔ لا ن٘وزِن گوے اِن۔ بخشش۔ دی کر تخشی معنی پو چی اِن زیر۔ بخشش جو۔ کھو چھوغو لُونگکھے یودا، تھنگکھے یودا۔ بخشش۔ یا نہ کھیسے شُوت پو مینہ میدا زیربا یودپو، دے تھنگکھل یودپی می ن٘ون لا ن٘وزِن گوے اِن۔ بخشش جو۔ گوانہ تینا پشکونی وزیر پو سی می تنگسید کھرمنگ۔ بخشش۔ کر تخشہ۔ تنگما نہ دے زمانے نو یودپی اِنسُوک علی شیر خانی بوو۔ وے می تخ ن٘ا لہ مید۔ بخشش۔ علی شیر خان کھوانگ ن٘ا لہ تھونگسید۔ بخشش۔ زکی کربیالی سی ن٘ا لہ تھونگسید۔ بخشش۔ ن٘ا ژھُنژے یودپا۔ بخشش۔ کھوے رے خط تنگما نہ کھو سی زیرسید، یلے کربیلے کھری دے شکل دی بوت پو وے دی رجس پو لا کھیانگ چنگ حکمت یودپا مید۔ زیربا نہ یلے چو کسل، ن٘ا لا ہفتہ چِک یانگ سی خرچو خوراک بیاس نہ ن٘ا کھو فنگید۔ فنگید، بخشش۔ بخشش جو۔ چا ن٘ا چلی زین دُوکپی می لا۔ می لا۔ بخشش۔ چلی گولو زین دُوکپی می لا۔ کھو لدخ سی چھوغو لطیف زیرسے کھونگ زین یودپی می سی۔ دیکھہ لو چونگس کھو امی پی پی سونگسے لو، اتا چُونی سی ن٘ت یود لو۔ ن٘ا لا امی پی پی لو نِ٘یس، اتا چِگی ن٘ت میدپا یود مید۔ زیربا نہ چو سی کھو لا خرچو خوراک تنگسے نہ چو کھوانگ سی شخص ن٘یمبو۔ زا کھی کھی تو سونگ مثلاً۔ کلبی نہ نِ٘یسکا کھوری چوے کھورپا سہ پونگ سی کھیتے۔ کرگیولے کھہ تھون۔ کرگیولے کھہ گار یودسُوک کھریلژو۔ قربہ تھنگ۔ قربہ تھنگ۔ قربہ تھنگ۔ بخشش۔ کھو لیگی میدان یود۔ یود۔ زیربا نہ بوٹ پو زیر لہ دی قربہ تھنگ پیکھہ دیو ن٘یانچہ مین لا، و پشکوم تھنگ کھہ دونگ۔ بخشش۔ زیربا نہ اے زیلداری سی زیرس، پشکومی زیلداری سی، لے روبوت، کھیانگ ییکھہ کھریل۔ اے زینے کھیانگ کھیربا مید۔ کھو نِ٘یسکا کھریل، جق ردُون کھونگ لہ رگیل فوم مہ سونگ۔ مہ سونگ، بخشش۔ بخشش، بخشش۔ بخشش۔ کھریل، اے جق لا کھریلے نہ کلبی زکی سی چی بیاس؟ مولای متقیان فضل عباس ژنگمہ مینتخ پو لین۔ سبحان اللہ۔ لینے نہ کھو کھیرے نہ اے پولوس چا یودپی ردو لہ فنگس۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فنگس تنگس۔ بوٹ پو لیگی رگوچن چھوغو یودسُوک۔ کھوے سکیدپی نہ چقس۔ کھو گومشوق تنگس۔ تنگما نہ اے بوٹ گنگمہ ن٘وس۔ ن٘وس۔ لا تا دی گومشوق پو نہ تنگ چا مین پا لا۔ یا تا دی گومشوق پو تنگ فیدپو کھو چھوغا سونگ۔ چھوغا سونگ۔ زیرے کھو دیکھہ نہ کھیرس۔ کھیرس۔ ادا ہِمِس گون پیانگ تھونما کھو رگل۔ بخشش۔ چوسے کھو لہ دیکھہ زاچس تھونگچس باقاعدہ تنگسے کپڑا بپڑا سکورے غپا ہرتا لہ کھو تھیاقپا میدسُوک۔ تھیاقپا میدسُوک۔ اللہ، دے حساب پو چھو پہلوان یودپی چھو۔ دے حساب کھو۔ بخشش۔ پہلوان دے پہلوان پو چی ملخ زوسے۔ زونمہ چی دے چلو یودپی اِنسُوک ان پو گنگمہ۔ بخشش۔ دے زمانی چاڑیو۔ ملخ۔ اچھا، ملخ۔ ملخ، ملخ۔ بخشش جو، بخشش جو، بخشش جو۔ بخشش جو۔ بخشش جو۔ چلی حکمت پو دے چاہیے۔ بخشش جو۔ یولا نے تمبا سونگ دے۔ بخشش جو۔ اے خپل پو چی زیرسُوک شملے کھہ۔ ن٘ئی وا فری چِک لا مینگہ چوغا لہ سیدپا مہ چھم۔ تیلے کھورے سیدپا مہ چھم۔ ول فری۔ گاجر۔ گاجر۔ ہاں۔ دینا اوا سکرزو پو چی زیرسُوک ن٘ئی دے سنُوی چِک ژھرے نہ دیکھہ بیُونگما نہ شملے سونگ۔ تا سنُو لے تے دا سنُو سوت زیربا مید تا۔ بخشش، بخشش۔ بخشش۔ شملے سونگ۔ شملہ تو ہے۔ چِک چِک پو برم تا پی چا۔ لے کھرمنگ، لے کھرمنگ میں چی چی لے۔ چلی ملخ چی لہ سلونگ بگیا تنگسے دخسر بگیا لہ مید پینگ می چھق۔ چلی ملخ چی لہ مختا سلونگ بگیا تنگسے یار بگیا تنگسے بگیا لہ مید چھق۔ اچھا، یو تازہ گیب فیو۔ تازہ گیب فیو یا واقعی تو ماشی۔ وانا کھولو دو مچھق مچھق پنا۔ چوسے زیرس ن٘ا کھیانگ جِتے می سکِل لہ تنگسے ن٘ا کھیانگ ڈنگ ہنی بی کہ کھیرید۔ بخشش۔ زیربا نہ کھو زیرس، یری شزدے ڈانگ حریب تنگ ن٘ی گومبو چھدید۔ چھدید۔ ن٘ا لہ زُولبا ینما مید۔ اونا زیربا نہ ن٘ا لہ کھا لغا، ن٘ا لہ پیو شزدے زیر۔ زیربا نہ دو من 20 زیر کھو لہ پیو تنگس۔ مِنما نہ اے ہرکیانگپا اونگ کھن نہ چو کھوے ہلژا لہ مہ تھون۔ کھو پیو کھورے زُول لہ اونگ۔ بخشش۔ اے می ن٘ون۔ بخشش جو۔ اے ہرکلبی ہلژا لہ مہ تھون، زاکی ہلژا لہ۔ بخشش، بخشش۔ اونگسے کھونگ دے جق لہ اولدینگ اونگس، بخشش۔ چو نہ دریسے۔ بخشش۔ کھو کھیرے مہ شنگ۔ مہ شنگ۔ اے جق لہ کھو کھوتی میور دو لا۔ بخشش۔ میور دوی کنا کھو تھُولبا لہ تیاری بیا نہ شربہ نہ کھونگ ٹسل سونگسے یودپی اِنسُوک۔ دیکھہ دو فنگ لو کھو لہ چو یودسے انعام تنگ لو زیربا نہ شربہ سی تیاری بیاسید۔ دیکھہ ن٘تانگ شربہ لوقپا لہ ن٘تانگ جیل لہ گوید۔ دوپا کھیانگ ہیاقسی پو گوس یا ہیاق پو فوٹو تونگ۔ ہیاق سہ فی ڈھمے، شربی ہیاق۔ زیرے کھونگ نہ تھُونسے یود۔ ادا تھُونچا لہ۔ کھو دے پیو کھورے گو دو لہ ژھو لہ کھو دیکھہ تھونما نہ ہیاق پو جنگ لہ خور بے لو۔ کھو لہ ہلتس اونگسید۔ اونگما نہ کھو پیو کھورے یود۔ پیو سہ فنگ فا مید کھلغا پیو۔ زاکی پہلوانی جو۔ زاکی پہلوانی۔ بخشش۔ اے کھو یوکھو روا یوک سپروک زیربا نہ ہیونلق پو نہ رو زونے نہ مڑوق تنگسید۔ تنگسے نہ پیو مہ فُوت پہ یار دن لہ کھوے جِنگٹ یا نِ٘یس ہلتیمیا چِک سُوم۔ ہیاق پو دے کر۔ رے بخشش۔ اللہ۔ کھو پیو کھیرین کھورے گین لہ تھون شربہ تمام گنگمہ کھیانگ ن٘ئی ہیاق سد۔ ن٘یا درخواست تنگمہ گوید۔ بخشش۔ زیرے کھونگ درخواست تنگس۔ ن٘ئی ہیاق سد۔ جوئی تنگس۔ کھو سی پیو دیکھہ فنگ شربہ سُو مید سونگسے مہ فشوا یانگ لہ ن٘ا سکوربیاس نہ بتس تنگسے چھینمو نہ لفٹ کُن فیُونگسے کھورے ننگ لہ سونگسے توق سونگسے۔ زوس۔ جق نِ٘یسے جق لہ نہ کھو کھیربا لہ یانگ لہ ن٘ا سکول نہ تھانہ پولیس دے تمام پولیس جی ہرژق تنگ۔ ہتھکڑی کھورے۔ ہتھکڑی۔ ہتھکڑی کھوے لقپو لہ بیور بی ہتھکڑی میدسُوک۔ میدسُوک۔ اللہ۔ بخشش۔ ن٘ا ن٘ری خوشی کہ گوید۔ کھیانگ ہتھکڑی تنگ زیرے نہ کھیانگ یا کھا ن٘ا چھمبو ژھیربو ژھیرے۔ ن٘ا ن٘ری خوشی کہ گوید۔ کھو سونگ۔ سونگ۔ کھوے لزا لہ نہ پولیس مہ تھون۔ تھون۔ ہرتا جون کھن پو مہ تھون من۔ اللہ۔ کھو سونگ انا تھانیہ تھون۔ تھون من۔ کھیانگ چا سہ کھوے ہیاق پو۔ سد فی نہ کھیانگ صحیح۔ کھو نہ ن٘ا لہ زِد بین یودپا۔ ن٘ا دیکھہ دی بوٹ پو فنگسے زیربا چِک کھونگ نہ ن٘ی کہ ہیاق پو اٹیک بیا تھنگسے۔ ہیاق پو می ردُونگ یودپا۔ می ردُونگ یودپا۔ یونگ نہ کھو اونگسے ن٘ا لہ روا تنگ نہ زیربا نہ ن٘ا ہیون لق پو کھوے روا لہ کھل۔ ن٘ری دفاعی واسطہ۔ ن٘ری دفاعی واسطہ۔ ن٘ا کھو مڑو تا تنگ زیمو تنگ جنگل ینگس۔ ہلتیمین چِک۔ بخشش۔ دیکھہ ختم سونگ۔ دیکھہ ن٘ا بژل تنگسے یانگ زین ژلے یانگ لہ ن٘ا سکورسے چھینمو فیُونگما نہ چھینمو لہ پو ژھُم سونگسے کھوے ژوخپو چی مِنسے۔ زیرفی کھہ نہ چوس علی شیر خان باوو شخ کھوے سفارش۔ سفارش لا۔ ن٘ی جی پہلوان پو کھو سد پہ لہ کھونگ نہ تنگسیدپا۔ کھو سد فید پو لیخمہ بیاسے۔ بیاسے۔ مید نہ کھو کھونگ سد فیدپا نہ ن٘ی کھرمن٘ی مِنگ تخ ستور۔ ستور بین پا بخشش۔ بالکل۔ کھو بیاسے جی بوٹ پو فنگ فا یودپی پہلوان کھونگ نہ ہیاق فنگ چُوکپا بیاسے۔ دو فریس کھو لہ رگیل تھوبسید، دوسے دی ہیق پو تھنہ اے سرباز زیرس کھوے کھہ گراتو۔ ن٘ا سہ ژھوے نہ ن٘ی زو سُو تنگ۔ انا یا سترجی دے ہیقجی پو جیل لہ تنگسوک۔ کھو رہا سونگ بُوت۔ دخسن حکومت ممنون یود دی بلنگ حصہ زو لا۔ دوا ممنوع یودپی جو۔ ڈوگری زمانے نو۔ بخشش، بخشش۔ بودی زمانے نو۔ دو لا شو چی بین دیکھہ کھیونگ زیر۔ زیربا نہ شو کھوانگ زیرس، ن٘ا جمشید فنگ سونگس۔ ن٘ا شا کھونگ لہ ن٘ا گار تھوب چُوک۔ ن٘ا نہ چھِنمو زو سونگس۔ چوس کھو لہ انعام دے زمانی 1000 چِک کھو لہ انعام۔ ستونگ چِک، بخشش۔ ستونگ۔ تا دے ستونگ چِک زیربا نہ۔ دی وخ لا۔ معمولی مین تا۔ اللہ۔ کٹگولے کہ تھوبید پا برس 3 16 چاول۔ مول چِک لا۔ مول چِک لا۔ مول چِک لا سیر 16۔ سیر 16۔ برس۔ دے حسابی کھو لہ انعام لا دے ہیق پو سر فیڑپی انعام ینگ یا علی شیر خانی باوس کھو لہ دیکھہ تھانہ پولیس گنگمی سانگ مل انعام مے شیکھہ کھو لہ انعام۔ انعام۔ بخشش۔ دے پیو کھور اونگسے ن٘ل مہ تنگما کھو لِنگ تھونس۔ بخشش جو۔ دے چے خلاص کھو لہ۔ بخشش جو۔ ان نہ کھیوٹ یودسُک۔ تنہ چو ترِسُک، یلے کلبی کھری زاچو چی یود؟ زیربا نہ می یود، ن٘ی زاچو یود۔ گونگفِنی کھہ پیو میدپی ژھونمو، فیدی چی سکولے نہ ژھونمو فوٹو، دیُوژے دو تھُونگمی اِن۔ دیُوژوق پو دو تھُونگمی اِن۔ ملک دین دے سُوم ننگو وو سی رزُونگشِنگ کھہ برق کھہ رزُونگسے کھیرے نہ دو فے بیاسے دیُوژوق دیُوژوق پو لیٹُوم بیاسے کھیونگسے نہ دو چوے اِن۔ دینگ اوما سرفت تنگ۔ دو تنگسے نہ دو تھُونگمی اِن۔ یا زان چی نہ ن٘ا لہ یا زبیلزا ژھنگ کوین چھانگ تھوب نہ تھوب۔ اے مید۔ اونے کھیانگ لہ دی ان پو، دی ان پو خدا چی ن٘ا لہ دی چلی ملک پو شہزی بیاسے۔ می اونی چٹی کھسمن بدی نا۔ ژام زدا خچو نہ چٹی۔ یہ تو سرور کیا تنگسے، مہ چھم پھدک سے یہ جل میں۔ بخشش۔ بخشش۔ جغمہ ژام مہ چھم فی دے گاجر پو۔ دے ژھونمو دے کہ بیُونگسے نہ شملہ تھونگمو۔ دو خدا چِک چِک برم تا پیش۔ یانگ چِک یون جو چِگی تروزان مہ مِن منا، زاکی لا تروزان مہ مِن منا۔ اچھا جو۔ بخشش جو۔ اچھا۔ خپل پو ن٘ئی منگا گیت شُولہ گاجر چِک سید پہ مہ چھم۔ مخول بیاسے چِک چِک پہ گاجر۔ بخشش۔ یُولی صفت بیاسے۔ صفت بیاسے بخشش۔ شِگر پو زیرس، شِگر پو زیرس جی، شنو رنگ پو زیرس۔ ن٘ئی دے نہ شنو چِک دے چے رگو تنگسے دے کہ بیُونگما نہ شملہ تھونگ۔ شملہ تھونگ۔ اے کھرمنگ، یعنی کھرمنگ نو نہ کھیانگ تن کھوینی چی بیک، چی بیک لے؟ اے ملاق چِک لہ سنو بگیا تنگسے دخسن بگیا لہ مہ بیا چھمسے مید۔ بخشش، بخشش، بخشش۔ تو زاکی پہلوانی یانگ چنگ کھوری واقعہ جو بہادری نہ زومسے، بلوک پو نہ زومسے، ینگ کھوری واقعہ یود زے ذہنارے نہ کسل بی نہ جو زیرے جو۔ کھوے واقعو نہ کھوے صفت تا ن٘انگ نسو سہ تھون ہلتپو سی کھیرے مید۔ دوسے دی نمزو سہ وقت پو تھون، وقت گنگمہ زوم سہ تھون۔ زوم سہ تھون۔ ہو۔ کھوے یہ تو نظام یانگ جق چِک شوق۔ بخشش جو۔ سے دمشہ مید۔ بخشش جو۔ دیکھنے دے شوی کے بیونگسے شملہ بیونگمو تل کے سن۔ بخشش۔ بخشش، بخشش۔ تو نی دنیا بر یودپی اتی فیولی کاکا فونو۔ کہ تروزن مہ تھوبا نا چک مسئلہ چک جو تروزن۔ جناب ابو حاجی محمد حسین فیاقپو، غلام حسین فیاقپو عرف محمد خان۔ تو کھوری فیاقپو عمر پو 93 سال عمر اِن اور کھوری فروتمو کسل پو لا سنا بیس اور لداخ کرگل نا خصوصاً زکی پہلوانی حوالی کھا، دی آیا دیو ایک دیو مالائی کہانی اِنا یا کچھ حقیقت پر مبنی اِنا زیربی یودپی دینے کاکا فونو ریکویسٹ یودپا۔ دے حوالی کھا زکی پہلوانی چنگ تاریخ چی زیرکھن یود نا زیرے۔ تو دِرِنگ جناب اپو غلام حسین فیاقپو عرف محمد خان فیاقپو، کھوری فیاقپو لا زکی پہلوان ژھونژے وقت لا سا زکی پہلوان تھونگفا یودپی اِنسُوک، چشم دید تھونگفا یودپی اِنسُوک جو۔ اور دے وقت سی بلوخ گنگس یودپی، دینے کھو پہلوان چِک اِنسُوک جو۔ دینا یونا یمبو، یدانگ لا کچھ لمحہ چی بعد لا دوبارہ حاضر گوید جو، یا جو خدائی فقری۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس نمبر 1 20۔